اياز چيو ته ٽڙياسي دامن صحرا تي خوشبو ئي اجائي وئي. ٽڙياسي دامن صحرا تي خوشبو ئي اجائي وئي. خدا معلوم ڪنهن رنگين چمن ۾ ڇو نه ڄاياسي. ۽ محبت هئي، تمنا هئي، جواني هئي، حياتي هئي. اياز احساس ڪنهن بيحس حسين تي ڇو وڃاياسي. ايترو ڀاڪرين پئي آهين، روح ۾ ڄڻ رچي وئي آهين. ايترو ڀاڪرين پئي آهين، روح ۾ ڄڻ رچي وئي آهين، جيئن ميوو رسي اياز ڪري، ايئن اچي پانڌ ۾ پئي آهين. ها آئون گنهگار گنهگار گنهگار، مون پيار ڪيو پيار ڪيو پيار ڪيو پيار، ان کي ته ڇڏي ڏينس پيئڻ لاء جيئڻ لاء، هي شاعر آفاق اياز آهي اڙي يار. اوهان سڀني جي ڀرپور تاڙين. انڊلٺ وانگي بيٺي هوندينء لهندينء ڪونه. انڊلٺ وانگي بيٺي هوندينء لهندينء ڪونه، اڄ به ائين ئي موٽي ويندينء رهندينء ڪونه، ۽ حورن جي ٻي هنج ۾ مون کي شل نه ڏسين، مون کي خبر آ ساڙو ليان سهندينء ڪونه. وٺي هر هر جنم وربو، مٺا مهراڻ ۾ ملبو. ختم اونداهه ٿي ويندي، چٽيء چانڊاڻ ۾ ملبو. ڪير چوندو ته هي غزل آهن، پيار جا ڪي ٻه چار پل آهن، ۽ ڳل تنهنجا لڳا ائين مون کي، ننڊ ۾ موتيا ستل آهن، ڇو اڃا هوء اياز ڪانه آئي، راتڙيون ڪيتريون رتل آهن. تو ڳجهارت ڪٿي ڀڳي آهي. تو ڳجهارت ڪٿي ڀڳي آهي، زندگاني سڄي ٺڳي آهي، ۽ ٿو ڇلي سمنڊ ڄڻ ته ڇوليء ۾ چاندني رات جي مڳي آهي. هلي آء هيء رات پوري نه ٿئي، ڪهاڻي ائين ئي اڌوري نه ٿئي، اڃا سڪ ٻر ٻر ٻري ٿي اياز، محبت ٿئي پر اڌوري نه ٿئي. خبر ناهي ته ڇو آهي ۽ ڇا آهي. خبر ناهي ته ڇو آهي ۽ ڇا آهي. محبت زندگيء جي انتها آهي ۽ محبت ئي اسان جي منزل آخر، محبت ئي اسان جي رهنما آهي. اياز به چيو ته شاعري جا روح گرمائي نٿي، منزل مقصود کي پائي نٿي ۽ ٿو ڪري راڪاس راڙا پر اياز هيل تنهنجي سنڌ گهٻرائي نٿي. ڪير چوندو ته هي غزل آهن، پيار جا ڪي ٻه چار پل آهن، ۽ ڳل تنهنجا لڳا ائين مون کي، ننڊ ۾ موتيا ستل آهن، ڇو اڃا هوء اياز ڪانه آئي، راتڙيون ڪيتريون رتل آهن. سکي هوا ۾ هڳاء آهي، ڳلي ڳلي گيت ٿي وئي آ، پيا بنا ننڊ ڪيئن ايندي، بسنت جي رات بي چئي آ. اياز چيو ته ٽڙياسي دامن صحرا تي خوشبو ئي اجائي وئي. ٽڙياسي دامن صحرا تي خوشبو ئي اجائي وئي. خدا معلوم ڪنهن رنگين چمن ۾ ڇو نه ڄاياسي. ۽ محبت هئي، تمنا هئي، جواني هئي، حياتي هئي. اياز احساس ڪنهن بيحس حسين تي ڇو وڃاياسي.